زوا مأخل أم حضرتن نايت أمقا ورد أم حضرتن هايمانت مراحتن نبرتن نايز بعال سوانا زخونكم كمزي مدرخ أداليهم نحناون أوزي كنركب مقباركم زلعالة خبري سمعني نعهم زلن خبرون زلعالة إيو أبزي تتراخيبنا دحر مرر عدقاو قالسي حزب تقراين تقرالاين حوحات اندا مرحو اتي بتعمي عفاني فاششتاو سرعات ناي درقي كاب سرو تنقيلو تمحيو خدربه دحرزي اتي سرعات درقي من قال حدا علامة نازنا ورا مستودع نخلو بهر سب زما أخله نايب على زخون حق منقستي ناي فدرال سرعات مسرت سجورة بعلو هزب زات صدقه اندقص على اندهالله أما أخل زبقولو ترف مرف ناي تمكحت حيلي فاليوم نهزب تقراي كمتا نسرعت درقي كاب السرو محيو نزل عالم كم زي من اللي سجبره هزب تقراي كيشوفو كم زر خطفو تلعيلهم علو زبالوهم ملافن تحيزهم عبرس هزب تقراي بقف عنياتات زتفت أما وانجل أو هيوتن أو تاريخ ريو وانزي فلتيو أو زمخة زي كنساتف انتلنا كم هزبي ما أخلو هزبيو كافت هزب وصاد ما تسراويتيو سراويت تقراي حزب زي خوينا خنا العلتلنا مدفعية بلو تانكيه بلو ياو اتي زفلطو بعلون زودبو أقدمنا حق منقستي أين فرسني لنا طرحنا نبرخا وصينا إن أبز حزي غزي خر انت لنا كاين سلطن غزي يبلنان بوتا يبلنان مسلطن ماتريالون يبلنان انتي سلطنا كنواغا انت لنا أفتزمرحن أخل كإلات زي بلو مساري أنتي فلت سلت أنتي فلت خنا واقع أنت لنا بسنكي زي مدلاونا زخفلنا كبيد مسواتي زر الساعة كنا نزي حزل لنا المدرخ كل عالته لما وقسي أمزيو هناك لو مخنتايكنا مخني قدم حزي منقسنا أين ولا حيل سلزو عنا كنقبرين خيلن حزن تدقسنا قن تطيقتينا تحتتينا مالتي تخال أي تهزب زملكتيو هزبت أم قاملاش كنمالالس كمتي كي ندقم كنمالالس يهلو أي يهلو دقو قديفو عفو قديفو مسمم حضرتو ناي زوا ناي وردا مقبي يصنحلنا كدان يصنحلنا جاما يصنحلنا كل زيبلنا اخر انتلو تزلو اندهابه ابزي ابصحنا اي اذناي مختنا حزي كل ابن قدعنا حزبي تشكمي وي نير تقرا لاي منم يولن تحزب ግን منم زيول مخان فليطو كتعوتي اخمنا ولا كنعوتينا كم زول سرعات أي صنحن كفرسيو ورار ينابلز نجرنا زنوره نتنو فلت أون كنجرنا أنتلو عرينا مورال نجبر أفتاس علامات كويناون برهاننا تراياتنا كنعوت مخاننا فلتنا أبزابس إحنا لنا مالتي مستهزبي كاو
ህዝቢ ዝኸባቢ ጣንቋ ምላሽ ይኹን ዓብይ ዓዲ ተኸባቢ ተቃላሳይ ህዝቢ እዩ ካብ መጀመሪያ ጀሚሩ ህወሓት ክምስረት ጀሚሩ ናብ ዓወት ዘብጽሕ ካብ ዘብጽሕ ህዝብታት ካብቶም ጀመርቲ ህዝቢ እዚ እቶም ጸላእቲ ኣዋን ሓይል ኸም ዝራባረው ኣመን ኣብቲ ናይ ጸጥታ ሓይልና ሰራዊት ትግራይ ኣመን ኣብቲ ዋና ሕምብርቲ ናይ ቃልሲ ዝኾነ ህዝቢ እዮም ዝራባረው ዞም ሓሰውቲ ኣርምስሳን ህዝቢ ተንቤንን ጣንቋ ምላሽን እንታይ እናበልዎ ከም ዝነበሩ ትፈልጡ ኢኹም ኣብ ውጭ ኮይኖም ኣብ ውሽጢ ኮይኖም ኣብ ከባቢና ኮይኖም እቲ ጸለመ ሕዚ ክንሪኦ እንተለና ድማ እቲ ህዝቢ ጣንቋ ምላሽ ኣብ ዘሎ ሃይማኖት መራሕቲ ኣለዉ መሓደርቲ ኣለዉ ነበርቲ ኣለዉ ኣርምስሳ ኣለዉ ኣብዚኣ ብሓደ ኮይኖም ከብዕልዋ እንተለዉ ሓሰውቲ ምዃኖም እኳ ዝፈልጦም እንተኾነ እቲ ከባቢ ሓሰውቲ ምዃኖም ገሊኦም ዘይፈልጡ ክፈልጥዎ ምእንቲ ከዳዓት ኩሉ ሻዕ ይጽልምቶም ይሕሱ ሓድሽ ኣይኮነን ክዳዓት ሓድሽ ኣይኮነን እታ ክንዕወተላ መዓልቲ እውን ዝኸድዑና ነይሮም እዮም ምክንያቱ ኩሉ ሻዕ ዝሓስቦ ብዛዕባ ዓወት ዘይኮነስ ብዛዕባ ነብሶም ብዛዕባ ኣበይ ተሸጒጥና እዩ ነብስና ነድሕን ኢሎም ስለ ዝሓስቡ ተስፋ ዝቆረፁ ብዛዕባ ህዝቢ ዘይሓስቡ መስዋዕት ክንከፍል ኢና ኢሎም ሓንቲ መዓልቲ እውን ሓሲቦም ዘይፈልጡ ስለ ዝኾነ እቶም ከዳዓት ምኽድዖም ስሩኸ ይገርመና ሓድሽ ኣይኮነን እቲ ደጋጊሙ በብክፍለ ዘመኑ ዝለዓል ህዝቢ ትግራይ ናይ ምጥፋእ ከም ዘርኢ እቶም ጥንታውያን ጸላእትና እዮም ቀደም እውን ከምኡ ከም ዝነበረ ይነግሩና እዮም ኣብቲ ዕጥቃልሲ እውን ከምኡ ከም ዝነበረ ንፈልጦ ኢና ኣብዚ ከም ዝበለ መድረኽ ኩሉ ሻዕ ህዝቢ ትግራይ እናሰዓረ ስለ ዝወፅእ ናይ ባዕሉ ታሪክ ስለ ዝኾነ ገሊኡ ህዝቢ እናሰዓረ ይወፅእን ኣይዕወትን ካብኡ ተስፋ ይቆርጽ ኩሉ ሻዕ ትረኣዮ ታ ጀሚሩስ ምግዳፉ ዘይዕወት ምዃኑ ስለ ዝፈልጥ ነቲ ህዝቡ መልእኽቲ ተሕሊፉሉ ዝኸድ እዚ ምስዓር ማለትስ ዓብይ ጎ ምክታቲ ኢሎም ከይዶም እዮም ኢሃፓ ንደርጊ ምስዓር ማለት ኢሎም ዝሕለፉሎም ከምቲ ናይ ትግራዋይ ኣይኮነን ከም ዝሰዓር ትግራዋይ ግን ከም ዝስዕር እምበር ከም ዝሰዓር ኣይፈልጥን ብታሪኹ ኩልና ተቃለስቲ ንኹን ኣብ ገዛና ዘለና ንኹን እንፈልጦ ተቃሊስና ከም ንዕወት ተሳዒርና ከም ዘይንፈልጥ ጸላእትና ረብሪቦም ባዕሎም ከም ጨው ከም ዝሓቁ ባዕሎም ከም ዝፈርሱ ንሕና እውን ምቹ ግዜ እንዳመረጽና ከም ንስዕሮምን ከም ንዕወትን ኢና ንፈልጥ ህዚ እውን እቲ ዘለና መማረጽ እንታይ እዩ እንተይልና ህዝብን ሰራዊትን ሓደ ምዃን ምምሕዳር ናይቲ ህዝቢ መርሓ እዩ እቲ ሰራዊት እውን መርሓ ኣለዎ ብሓደ እንዳተራኸብና ጸገምና እናፈታሕና ክንዕወት ኢና እቶም ጸላእትና እውን ዓቕሎም ጸቢብዎም ባዕሎም ምዃን ኣቢቦምስ በቶም ዝኸድዑ ባንዳታት ገይሮም ሆይ የብልዎም ኣለዉ ፈትዮም ኣይኮንን ምክንያቱ ከም ኣንተ ዘይገይሮም ኣይሓድሩን ወይ ከኣስርዎም እዮም ወይ ክቐትልዎም እዮም እምበር ኣሚኖምሉ ፈትዮም ኣይኮንን ውርደት እዮም ተሸኪሞም ስለ ዝኾነ እቲ ናይሎም መዓንቲ ኣብዚ ንሕና እውን ተሓዊስና ምስቲ ህዝቢ ኮይኑ ከምዚ ተቀራሪቡ ኩሉ እንተሎ ናብ ኩለን ኣርምታት ንሕና እውን ናብ ኣርምና ካልኦት እውን ብሚድያ ዝረኣይ ከምዚ ምስ ህዝቢ እንተኮይና እታ ዋና ጸላእትና ዝጸልእዋ እዚኣ ስለ ዝኾነት ህዝብን ውድብ ሕወሓትን ሰራዊትን ቲ ግዜያዊ ምሕዳር ሓደ እንተኮይኑ መእተው ስለ ዘይብሎም ገና እንሃለወ ተስፋ ስለ ዝቆርጹ ክሰዓር እዩ ቀጺሉ ከም ህዝቢ ካብ ኩለን ክልላት መሰሉ ዝተገሃሰ ባዕሉ ናይ ባዕሉ
من حدار مسلو استجهسه جزءاته استحدقه أفتى استحدقه جزءات زلوا ناس عزيوت حزب لنا ناس عزيوت جزءات لنا ناس عزيوت حزب لنا جزءهم تحدقهم حرشهم تحدقهم عاوزي عبدون كان زقمتو تفانا قلت اللونا نام مربطهم كمل سلوا جزءاتنا نام مربطهم كمل سلوا ناس عزيوت حزبنا ناس أكوت اللو إتا سمع سلام بحجة من قسم مسارات إزي أنا ممسعية بسلام من قدي نقبرها قدمون وقاين فتون عين دلن بسلام من قدي نملسها تقرس جزءات يلان عبتين داز نبر تفانا على حزبك كلنا يقولون نسعى زي وص حزبك كلنا يقولون نسعك نوصين نسعك نوص أدمى بسلامة ومن قدلنا نخدلنا فريحهم تزاي كوين خملسلنا جزءاتنا زي حزة أنت فريح راح يزمل لسلنا أنت زي فريح ما أنت كوين خملسلنا يعندرلنا با كي يعندرلنا فريحهم أنت خملسلنا مس حزبنا خوينا تاتو فرح حزبنا يا سات أنا خيرنا هنكسلينا أتي أبزلهم معنتي كم زي تاريخنا مزتاينا دقيمة يا مسجن تقرأي تعوت